واجہ کودا، مرچی موسم جمبری ایں۔ شباب ء، کباب ء، آئی ترا منت پرے ٹالے سگریٹ دپا کن، دیتا دیاں کن، بگواز۔ باکس۔ باکس منا گونے، بلے منا سنگتے استیں دیما، من بہ توار پر نکتا، ہمشی کرا برو باکسے پگر۔ او، مرچی میر پیداگیں انگو مئے ایریا ء۔ اے دوشی گندہ منی دیال دست راست کچک داتا۔ ماشاءاللہ مرچی پما پیداگیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وشے، جوڑے، برابر ہے، ڈڈے، وشے، برابر ہے، تی نازر کے طبیعت وشے؟ الحمدللہ، تو جوڑ وشے۔ الحمدللہ، تو شری سر ڈڈ وشے۔ وش برابر ہے۔ تو مرچی علاقہ دورہ کنگے ماشاءاللہ۔ ہاؤ۔ ہاں، ہاں۔ تو کارے بکا، تو باکسی بر شروع کنا۔ او باکسی؟ ہاؤ۔ تی واسطہ بکسی باکس کارا۔ اللہ ترا سلامت باکسی چی؟ ہاں۔ ترا بیٹھ کنا دے۔ نہ، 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 اللہ سلامت بکا۔ تو من خدمت کم موقع ہی بدے نا۔ اللہ ترا سلامت بکا۔ ترا باکسا بیار۔ باکسی ما نو بکسی کارا پتو۔ اللہ سلامت بکا۔ میرا بھی بلائیں عزت ہستی، انچو تچان بشو کم بکپی دیم پچین میرے خاطر ہے گی۔ بلائیں عزت ہے۔ آرے عزت۔ واجہ، ہاں۔ بلے کم و مسئلہ ہی ہاں۔ مسئلہ ایشے کہ مشتا لوگا باکسے پہ تو کاراں۔ ہاں۔ باکسی ڈیل اتکا یکی۔ اڑے۔ نو گونڈو گشاں شما دات نہ کنے نا، پدا بش موسم ہے۔ ہاں۔ دکان ہوں بنداں، ترا ای چیزا ہوں معلوم ہے واجہ۔ ہاں۔ دیگہ واجہ کاری چیزی منی گی۔ اللہ تا سلامت بکا تم کار کو۔ مہربانی واجہ۔ اللہ سلامت بکا۔ ایک کلام ہے بجا منگو مرے پانڈے گونے من دانتے کے علاقہ تقسیم کا و سر میں ایمانی کمزور کو۔ ہاں، میر تو ادا۔ ما، او، تو روگے بازار ء؟ من بازار روگا۔ من برگو؟ من موٹر سائیکل دوست پنچر پہ رکھ لو۔ ہاں؟